السلام علیکم، میں شاہد سلیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ولاگ۔ کیا حال ہے ویور؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرݨے سب ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اللہ دے کرم تے فضل دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ ولاگ مختصر جیہا، اڄ پاݨی لاوݨے، بور چلینے ہیں، ٹیوب ویل دیہات دے وچ تہاکوں ݙکھینے کہ ٹیوب ویل کیڑھے طریقے چلدے اور کیڑھے طریقے اوندا پاݨی ہوندے۔ اڄ ݙیہدے ہیں تے نویں آوݨ والے چینل جتنے ہن ساݙے ویور، انہاں کوں ساݙی گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، نالے گھنٹی دا بٹن ضرور کلک کرو تاکہ آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں ملدا رہے۔ کریندے پئے اڄ دا ولاگ شروع تے ݙیہدے ہیں اڳتے۔ تھوڑی تھوڑی۔ اے ویور سارا پاݨی لڳا ودے وے، ݙیہدے پئے ہو کݨک دے وچ۔ ہک کیارا تھی ڳیا، اڳلی کݨک اساں جا پلاوݨی ہے۔ تے امید کرینے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اڄ دا ویڈیو دا اتھے اختتام کریندے پئے، ملسوں انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ۔ تے تب تک ساکوں ݙیو اجازت۔ نویں آوݨ والے دوستاں جیڑھے انہاں کوں ساݙی گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، نالے گھنٹی دا بٹن ضرور کلک کرو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ دے وچ، تب تک ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔